پەيغەمبەرلەر قىسسەسى، ئىككىنچى، نۇھ ئەلەيھىسسالام. ئاپتورى: ئۆزكان ئۆزە. تەرجىمە قىلغۇچى: ئەلى ھۈسەيىن ئوغلى. ئادەم ئەلەيھىسسالامدىن كېيىن يۈزلىگەن، مىڭلىغان يىللار ئۆتتى. ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادلىرى بارغانسېرى كۆپىيىپ، دۇنيانىڭ ھەر تەرەپلىرىگە تارالدى. يېزا-قىشلاق ۋە شەھەرلەر پەيدا بولدى. ئەمما يىللارنىڭ ئۆتۈشى بىلەن ياخشى ئادەملەرگە قارىغاندا ئەسكى ئادەملەر كۆپىيىپ كەتتى. كىشىلەر ئاللاھنى ئۇنتۇپ، بۇتلارغا چوقۇنۇشقا باشلىدى. كىشىلەر بۇتلاردىن: «ئى رەببىم، ماڭا ئۇنى بەرگىن، بۇنى بەرگىن» دەپ ھاجەتلىرىنى سورايتتى. بىرەر نەرسىدىن قورققاندا: «ئى رەببىم، مېنى ئۇنىڭدىن مۇھاپىزەت قىلغىن، بۇنىڭدىن قوغدىغىن» دەپ بۇتلارغا يالۋۇراتتى. ئىشلىرى ياخشى بولغانلارمۇ بۇتلارنىڭ يېنىغا بېرىپ: «ئى تەڭرىم، بىزنى قۇتقۇزغانلىقىڭغا كۆپ رەھمەت» دەپ مىننەتدارلىقىنى بىلگۈزەتتى. ئەمما ھەزرىتى نۇھ ئۇلارغا ئوخشىمايتتى. ئۇ پەقەت ئاللاھقىلا ئىشىنەتتى. ئاللاھتىن باشقىغا قەتئىي ئىبادەت قىلمايتتى. ھاجەتلىرىنى پەقەت ئاللاھتىنلا سورايتتى. چۈنكى ھەممە نەرسىنى پەقەت ئاللاھ ياراتقانىدى. بىرەر نەرسىدىن قورققاندا يەنە ئاللاھقا سېغىناتتى. چۈنكى ئاللاھ ھەممە نەرسىدىن ئۇلۇغ ئىدى. لەززەتلىك مېۋە-چېۋىلەر يېگەندە ئاللاھقا شۈكۈر ئېيتاتتى. چۈنكى بۇ لەززەتلىك مېۋە-چېۋىلەرنى پەقەت ئاللاھلا يارىتالايتتى. بۇتلار جانسىز ۋە ئەقىلسىز ئىدى. بۇتلاردىن بىر نەرسە تەلەپ قىلغانلارمۇ ئوخشاشلا ئەقىلسىز كىشىلەر ئىدى. ئاللاھ ھەزرىتى نۇھنى پەيغەمبەر قىلدى. نۇھ ئەلەيھىسسالام ئۆز خەلقىگە: «ئەي خەلقىم، تاش، ياغاچ ۋە لايدىن ياسالغان بۇتلاردىن ياردەم سورىماڭلار. پەقەت بىر ئاللاھقىلا ئىبادەت قىلىڭلار، ئاللاھتىنلا ياردەم سوراڭلار» دېدى. كىشىلەر نۇھ ئەلەيھىسسالامغا قاتتىق غەزەپلىنىپ، چالما-كېسەك قىلىش بىلەن تەھدىت سالدى. ئۇنى ھاقارەت قىلىپ ھۇجۇم قىلدى. ھالبۇكى، نۇھ ئەلەيھىسسالام ئاللاھ پۈتۈن ئىنسانلار ئارىسىدىن تاللىغان پەيغەمبەر ئىدى. ھەممە كىشى ئۇنىڭغا ئىمان ئېيتىشى كېرەك ئىدى. نۇرغۇن يىللار تېزلا ئۆتۈپ كەتتى. ئەمما نۇھ ئەلەيھىسسالامغا ناھايىتى ئاز كىشى ئىمان ئېيتتى. ئۇنىڭغا ئىمان ئېيتمىغانلار ئىمان ئېيتقانلارغا بەك جىق يامانلىق قىلدى. نۇھ ئەلەيھىسسالام كىشىلەرنىڭ ئاقىۋىتىدىن ئەنسىرەپ، بۇتقا ئىبادەت قىلغانلارغا: «بولدى، بۇ يامان ئىشىڭلارنى توختىتىڭلار. ئەگەر توختاتمىساڭلار، سىلەرنىڭ سەۋەبىڭلاردىن ئاللاھ ئۈستىمىزگە بالا-قازا ئەۋەتىدۇ» دېدى. ئۇلار ئىشەنمەي: «قېنى ئەۋەتىپ باقسۇن، كۆرۈپ باقايلى» دېيىشتى. نۇھ ئەلەيھىسسالام: «ئى ئاللاھ، مەن بۇ ئادەملەرگە ساڭا ئىشىنىشىنى كېرەكلىكىنى ئېيتتىم، ئەمما ئۇلار ماڭا قارشى چىقتى. كۆڭلۈم ناھايىتى يېرىم بولدى» دېدى. ئاللاھ نۇھ ئەلەيھىسسالامغا: «كۆڭلۈڭنى يېرىم قىلمىغىن، ئىنتايىن چوڭ بىر كېمە ياسىغىن» دەپ بۇيرۇق قىلدى. نۇھ ئەلەيھىسسالام كېمە ياساشنى بىلمەيتتى. ئاللاھ ئۇنىڭغا ئۆگەتتى. نۇھ ئەلەيھىسسالام دەرھال كېمە ياساشقا باشلىدى. كېمە ئاستا-ئاستا پۈتۈۋاتاتتى. كىشىلەر كېمىنى كۆرۈپ ھەيران قېلىشتى. ئاللاھقا ئىمان ئېيتقانلار نۇھ ئەلەيھىسسالامغا: «ھا ھا ھا، بۇ يەردە دېڭىز بولمىسا، بۇ كېمىنى قەيەردە ماڭغۇزىسەن؟» دېدى. ئۇنى زاڭلىق قىلىشتى. كېمە ئاخىرى پۈتتى. «ۋاھ، بۇ نېمىدېگەن چوڭ كېمە، ھە؟» ئاللاھ نۇھ ئەلەيھىسسالامنى پۈتۈن ھايۋانلاردىن بىر ئەركەك، بىر چىشىنى كېمىگە ئېلىپ چىقىرىشقا بۇيرۇدى. نۇھ ئەلەيھىسسالام: «تېز بولۇڭلار، كېمىگە چىقىڭلار» دەپ توۋلاشقا باشلىدى. ئاللاھقا ئىمان ئېيتقانلار ۋە ھەر تۈر ھايۋان جۈپى بىلەن كېمىگە چىقتى. كېمىنىڭ ئىشىكلىرى چىڭ تاقالدى. بىر ئازدىن كېيىن ھاۋا گۈلدۈرلەپ، شىددەت بىلەن يامغۇر يېغىشقا باشلىدى. يامغۇر شۇنچىلىك قاتتىق ياغدىكى، ھەممە يەرنى سۇ بېسىپ كەتتى. كېمە سۇ دولقۇنلىرى ئىچىدە مېڭىشقا باشلىدى. گۈلدۈرمامىلىق قاتتىق يامغۇر ئۇدا نەچچە كۈن داۋاملىشىپ، توپان بالاسىغا ئايلاندى. كېمىدىكى كىشىلەردىن باشقا ھېچكىم توپان بالاسىدىن قېچىپ قۇتۇلالمىدى. ئېگىز تاغقا چىقىۋالغانلارمۇ سۇ ئاستىدا قالغانىدى. كۈنلەر، ئايلار ئۆتۈپ، ئاخىرى يامغۇر توختىدى. چۈنكى ئاللاھ يامغۇرغا توختاشنى بۇيرۇغانىدى. ئاللاھنىڭ نۇرلۇق قۇياشى تاغدەك بۇلۇتلار ئارىسىدىن يەنە كۈلۈمسىرەپ چىققانىدى. كېمە جۇدى تېغىدا توختىدى. جۈپ-جۈپ ھايۋانلار ۋە ئاللاھقا ئىمان ئېيتقان كىشىلەر خۇشال ھالدا كېمىدىن چۈشتى. كېچىدىكى نۇرلۇق يۇلتۇزلارنى، كۈندۈزدىكى چىرايلىق گۈل-چېچەكلەرنى كۆرگەندە، «ئاللاھ بۇلارنى نېمىدېگەن گۈزەل ياراتقان ھە؟» دەيدىغان ئادەملەر بىلەن يەر يۈزى يەنە شادلىققا چۆمدى.